اسلام عليڪم ناظرين، اوهين ڏسي رهيا آهيو ايس ٽي وي نيوز. خبر شامل ڪري رهيا آهيون ناظرين چوهڙ جمالي کان قربان رند جي رپورٽ موجب چوهڙ جمالي ۾ آل پارٽيز ايڪشن ڪميٽي جي سڏ تي ڊي سي سجاول اسماعيل ميمڻ خلاف شٽر ڊائون ڪري ڪاروبار مڪمل بند رکي چوهڙ جمالي پريس ڪلب کان يونس ڀان، نثار ميمڻ، واحد خاصخيلي، مولوي نجيب الله ميمڻ، فضل الله فياض، فاروق آزاد ميمڻ ۽ ٻين جي اڳواڻي ۾ مدني چوڪ تائين احتجاجي ريلي ڪڍي ڊي سي سجاول خلاف سخت نعريبازي ڪئي وئي. ان موقعي تي اڳواڻن چيو ته ڪرپٽ ڊي سي اسماعيل ميمڻ گذريل 3 سالن کان وڏي ڪرپشن ڪئي پر سياسي ماڻهن جي آشيرواد سبب کيس نٿو هٽايو وڃي، اسان جي احتجاج جو هي ٻيو مرحلو آهي، ڊي سي سجاول کي هٽائڻ تائين جدوجهد جاري رهندي. هنن مطالبو ڪيو ته نوٽيس وٺي ڪرپٽ ڊي سي کي هٽايو وڃي، ٻي صورت ۾ احتجاج جو سلسلو جاري رهندو.